تازہ روٹی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چال جوڑ ئے، ڈڈ ئے، خیریت ئے؟ شر، اڑے اے کاغذ ایر کنگو۔ زاہد ءِ گیں۔ من نہ گندانی بلکہ تو گندئے۔ زاہد ءِ ہزار اے وڑیں کاغذ ادا ایریں۔ من زانیں مردماں چون انگت اشی کاغذاں کاراں گوں۔ ہنو ٹیلیفون انٹرنیٹ ءِ دور ایں وا۔ اڑے اشی برات کوریں، مات پیریں، پدا نشتگاں جنگلے ءَ، مردمے کیت کاغذے گون کناں گوں۔ آودا ٹیلیفون انٹرنیٹ کجیں؟ ارے وڑے یو سکیں گٹی ءِ مردمے، مات براتاں جست نہ کن۔ شر اڑے گڑا اشی ناکو کہ اشی ناکو را بدئی۔ دنیا ءِ مستریں گٹی ءِ مردم ہمشی ناکو ایں۔ منی 100 دینار بر ہمائے منی دکان ءِ نزیک ءَ نہ ئے۔ ہور ءِ سر ءُ نوک ءِ چیر، بلی کاغذ ءَ چہ مشوکاں یکے بدئے گوں۔ ساجد، من ترا گپے گوشاں، بلے من زاناں اے گپ ترا وش نہ بی۔ تو زاناں چے گوشگ لوٹے کہ من وش نہ لگی؟ ما اے ملکا یل دیگ ءُ روگا آں۔ تو مزاک کنے، منی دلا چارگ لوٹے کہ من چے گوشاں؟ من مزاک ءَ نیاں، من پہ دل اے گپ ءَ گوشگ ءَ آں۔ گندگ ءَ تو سرا برابریں مردمے ئے۔ من ترا گنوک ہم گوشت نہ کناں۔ ساجد، من سرا برابراں، بلے من ءَ ادا ہچ وش نہ بی۔ تو چٹے ناسرپدے ئے۔ اے گپ ءَ ہما مردم بکن کہ آ بے روزگار ءُ دگرے وازمندگ ایں۔ تئی و ہر چیز اللہ ءَ برابر کتا۔ لوگ، جاگہ، روزگار، شریں پگار۔ منی درستیں چیز برابر آں، من ءَ ہچ چیز ءِ کمی نی، بلے منی جند ءَ اے ملک ءَ ہچ وش نہ بی۔ من وتی ویزا ءَ کینسل کناں رواں۔ بلے منی اے گپے گوش بدار، رندا پشومان بئے مرد۔ اڑے دست ءِ روزگار ءَ یل کنئے روئے؟ ترا 4 روپی زر بینک ءَ است، ترا عقل ءَ یل داتا۔ تو بکن انچیں کارے بارے رندا دستاں سرا کنئے نہ کنئے۔ ملک ءَ کئے پہ شد مرتا کہ من مراں؟ آ رندی گپے۔ گوں تو گیشیں ہبر کنگ ءَ فائدگ نے۔ بیا رواں۔ اناں، من پیداکاں دو سے روچ توکا۔ ہاں، تو چیزے لوٹے بگوش۔ ہاں، 20 تولہ اناں، من 10 تولہ گوں۔ 20 تولہ نہ زرتا، 10 تولہ زرتا، من ترا نہ گوں 10 تولہ زیراں تئی واسطہ۔ ہاو۔ شریں گڑا، شریں، شریں۔ شریں۔ بچہ، ترا چی تکلیفی؟ تو چہ من ناراض ئے؟ یا کسے ترا گپے گوشتا؟ منا وتی ناکو مہ سمجھ، منا وتی پت بہ سمجھ۔ ناکو، منا ہچ تکلیفی نیستی، بلے منی دل نوشی ادے نندگا۔ انچو من خرچہ کت، من ترا آورت، ترا کارا لگائینت کہ تئی دست ءَ وتی کسگا برو۔ ناکو، من تئی کتگیناں شمشگار نیاں، من کہ ادا نہ ننداں، نی منا کشگی و پنی۔ تو چے گوشے؟ زاناں تئی گپ سنگ ءِ سر ءِ لکیر انت؟ من زاناں تئی دشمن آں؟ من زاناں ترا شومی ءَ جتا۔ شمی ءَ جتا، شمی ءَ جتا۔ شما منی گپا پرچہ سرپد نہ بے؟ من زچی ننکیں چکی آں، من وتی شر و ہرابا وت زاناں۔ تو آ کہ پر زانے وتی شر و ہرابا۔ اے گپا ہوں بیحال مہ بی کہ من ترا سرپدی نہ دات۔ تو وتی سرے گواتاں ورے، گڑا تئی ہوش کیت۔ بس شر ناکو، ہر کسی روزیگ رب ءِ دستا انت۔ اے گپا تو جنگا نئے منی چک، تئی کسہ کمو گرم انت پمشکا۔ بس شر انت، نی اے گپا اگاں من جنگا یا منی کسگ، نی ما ادا نہ ننداں۔ تئی وڑا بازاں انچو کتا، برو آیانی حالا پرس۔ السلام علیکم۔ زاہد جان، تو وش جوڑ ئے؟ شکر الحمدللہ، تو حال کن باریں؟ تو منی آ روچ ءِ گپاں چہ دلگران نہ بوت ئے؟ تو منی سنگتے نہ ئے، بلکہ تو پہ من منی براس ءِ وڑا ئے۔ من؟ منی ہیالا من رد نیاں۔ نا من لوگا وش بی، نا ڈن و دراں۔ زاہد جان، من ہمے یکیں گپ ءَ حیران آں کہ ترا چی بوتا؟ یک مردمے ءِ پگار 2 لکھ بہ بیت، اے لوگ، جاگہ، سواری، درستیں چیز برابر بباں، ارے دگہ چی لوٹیت؟ من تئی درستیں گپ سر و چماں، بس من ہمے یکیں گپا مگوش کہ ملکا مرو۔ اگاں ترا چیزے سامانے گون کنگی گوں، تو من گوشت کنے۔ شر۔ اگاں تو وتی ضد ءِ اپسا سوار ئے، منی ہمک گپ پر تو زار و کچل و ماجین انت، تو اے ملکا کینسل کت و شت کنے۔ بلے اے گپا یاد بدار، اے ملک ءِ تہا ساجد نامیں براسے نہ بوتا۔ تو ناکو ءِ وڑا منی مجبوری ءَ پرچا سرپد نہ بے؟ ہر انسان وتی مجبوری ءَ وت زان۔ ہڑ منا چوشیں مجبوری تئی گندگا نیت کہ تو اے ملک ءَ کینسل کنے بروئے۔ شریں وڑا من ترا اجازت کناں، چیا کہ منا باز کار استیں۔ وشیں وڑا۔ ارے مئے و موڈ پورا نہ بیت، دگہ چنڈے پر کنے نا۔ زاہد جان، ما چہ چنڈکے پر کنگا دمبو۔ تو ترے پر ترے کائے کہ دگہ چنڈکے پری کنے۔ نی تو وت بسر، ما داں کدے نہ چنڈ پر کنیں۔ اڑے منا گونے، منا گون بیتے، ما وپ پک کتگا۔ آؤ سال 12 ماہ ترا گون نہیں۔ پتر رے کائے کہ پری کن، آؤ کہ ما تئی ٹھیکہ زرتا۔ راست گوشی پکیر، پورا سال 12 ماہانی ٹیکہ تئی ما زرتا۔ برو کار دھندائے بکا۔ مدام ہشکا کے کایا کشائینی؟ تو ہوں گپ کنے۔ او اڑے واد۔ آ ٹائم کہ منا استا، ما شمارا نگو بروے کار کنے۔ نی کہ منا نیست، نی شما نشتگی منا شگان جنے۔ او آ ٹائم میں 2000 و چلگا اتاں لینا میں کسہ گرما۔ ما ترا کشاریں، نوں ما چہ کجا بیاریں ترا کشاریں نے؟ او اڑے فقیر زور مردم کندینی۔ زاہد جان، ما ترا شگان جنگا نہ ایں، مئے گپاں دلا میار، بلے تو وت بچار، دستے کہ مسوری دپا چطور رو؟ اے و حقیقتیں گپے، سیاہ پہ سیاہ نندگا کس ء نہ رسی۔ تو وت ڈنی ملکاں بوتگے، تو وت شرتر زانے۔ راست گوشی پکیر۔ زاجا اگاں سیاہ پہ سیاہ برستے گڑا پلانیا رستگا۔ شما راست گوشے۔ مردمے کہ امیداں کپی، گڑا ہر کسی چماں چی کپی۔ او، وشیں گڑا ما شتاں۔ اللہ میارے۔ چوش کناں اے زمانگ ء مردم۔ مگے بزی چنڈکا پرکاں یار۔ چنڈی پرکاں۔ صدگنج، او صدگنج، منی ہیال ء ہمے شر چیزیں زامات ایں۔ وہد بے وہدا کہ ٹھک ٹھک، ٹھک ٹھک۔ برو دروازگ ء پچ کن ہمیشی۔ من ترا گو مزیری، تو گو ولایت گے۔ برو دروازگ ء پچ کن۔ تو زاناں صدگنج منی کجام کارے کتا؟ انچو تو، انچو تئی زامات، نہ یہ شر، نہ کسر کن۔ شاری، برو منی سبارگا بیار۔ شاری، برو منی سبارگا بیار۔ شاری، برو منی سبارگا بیار۔ زاہد جان، چون ئے؟ زاہد جان۔ من سامان است دیگہ۔ سامان وت کاری۔ سامان وت کن تو برو۔ اوکے استاد۔ تو برو سامان وت کاری۔ سامان وت کاری۔ منی چک تو جوڑ ئے، ڈڈ ئے، تئی مسافری پہ خیر بی؟ ما شکراں الحمدللہ، شما چطور ئے؟ منی چک تو آپ ور، تئی آب و ہوا بدل بیتا۔ من تری شاری کجیں ظاہر بیگا نہیں۔ منی چک ہمدا ئے، ہنی کئیت۔ بیا، بیا۔ چونے زاہد، جوڑے وشے؟ شکر۔ سدگنج، تو زاہد جان ءَ پیمازی آپ داتا، پرچے کہ آئی آب ہوا بدل بیتا۔ او ما دا، تو ٹیکسی ءَ چی سامانے آرتا؟ تو وت شتو اوکشی ئے۔ آو بابا، سامان ما آرتگاں، آ لوگا ایر کتگاں، تاکہ مئی زامات کہ اسے ہمسایگانی چماں مترے۔ آو۔ او، من چکا انتظارا کتگوں، تئی انتظارا دم برتگوں۔ چونے منا آئیگی بیتا گلپا، گلپا منا سیٹ نرسے۔ دگہ راہ نیست، من پی آئی اے ٹکٹ کو، پی آئی تو وت زانے لیٹ بی۔ 3 گھنٹہ من ایئرپورٹ ءَ نشتگاں، انتظار کتا پی آئی کدی کے۔ زاہد جان، مرچی تو مئے دعوت ءَ ئے۔ شما زچے ہمدا ورگ اڈ کنے؟ انا زاہد جان، ما ادا ورگ اڈ نہ کنیں، بلے ما تئی ابرے ادا شریں وڑیا خاطرداری ءَ کنیں، گوں اے افغانی تریاک ءَ۔ آیا چہ رند مکرانی بریانی تیار انت۔ تریاک چی؟ ترا معلوم بی چی تریاک، بدئے کلمکے؟ کلمک مچیں۔ کلمکا جانا شود۔ بگر۔ ما و نزاناں تریاک چی؟ دگہ پیپکے شو منا داتا، اشی ہم چی کناں؟ زاہد جان، اے کلمکے، اشی سرا کشاں تریاک۔ و تریاک یک حاکمی نشہ یے۔ اے حاکمی نشہ تو دو دم بجنے، تو ہفتگی کارا 2 گھنٹہ توکا کنے۔ و ہما کائیگر زورا جنے کہ جستا مکن۔ ہاو سنگت، اشی ءَ تو دو دم بجن، گوشے تو وتی بازار ءِ حاکم وتے، شوم مبو، بجنی دو دم۔ بلے ما نزاناں نشہ چی، چتو کشنت، ما نہ کشاں ہو، گنتے منی جندا گی، جندا کشی۔ زاہد، اے ترا ہچ نہ کن، اے ترا نہ گی۔ ایشی ءَ تو دو دم بجن، ترا ہنچیں سروری رسی کہ جستا مکن۔ سیما کش، اڑے سیما کش۔ بیا، بسم اللہ کا، بسم اللہ کا۔ راضی کر بیا۔ چتو بشو چارنگو۔ بیا، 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 دوتا بگر، دوتا بگر۔ باریں، منی چیز تو آرتگو؟ کجام چیز؟ انچو گوشگئے، پورا ہچ صحیح نہیں۔ تو وت آرگی شیر نہیں۔ تو ناراض مبی شاری، وقتی تو چیزے بگوشے و من میارانے، ایو بیت نہ کن۔ تئی چیز منا گونے۔ زاہد، شنتہ ءَ پچ کن، مارا دل دارگا دمبو۔ شنتہ ہم پچ کناں، ما ہمے واسطہ شنتہ پچ کنگا نہ، ما تئی پتا چارگاں۔ رو اینگو کے آنگو، ما زاناں منی واسطہ نہ، شنتہ واسطہ۔ ہاں، شنتہ پچ کناں انشاءاللہ، باند پچ کناں۔ واجہ شمبے، تئی زامات باز شریں بچکے۔ آئی ءِ نند پادگ باز شراں۔ تو نیک باتی، تئی جنک ءِ سر اشیا کپتہ۔ واجہ، واجہ شمبے و نیکیں مردمے، نیکیں مردمانی سر و گوں نیکیں نہ کپی۔ واجہ منا گوشاں شمبے، من پادانی دیم نہ چارتہ، من دیر چارتہ۔ شمبے وہدے کہ سودا ءَ جاں، گڑا رد نہ کپی۔ واجہ شمبے، تو راست گوشے، برے برے مردم رد ہوں کپی۔ شمبے رد نہ کپی، شمبے دگہ رداں۔ بازیں مردماں سہبا سودا جتا، بلے بیگاہاں بجتگاں۔ واجہ پنڈو، ہر مردم یک وڑا نئیں، مردم ء فرق ہست۔ منی زامات سورگے نئیں، ریدگے۔ منا یاد نبی کہ منا یک گپے گوشتا و منی گپے نزرتا۔ ہاں، منا چو پتے وڑا چاری۔ واجہ شمبے، مردم ہدا ء نگندی، بلے آئی قدرتاں گندی۔ چون من تئی زامات ء سرپراں گنداں، من گوشیں تو اے سودا ء رد نہ کپتگ ئے۔ ولا کدی کار؟ بس کن، بس کن۔ اڑے، شی زامات برے کجی گی؟ نزاناں۔ شی زامات ولایتی گی۔ منی زامات ولایت ء 20 مردمانی مستریں۔ واجہ شمبے، تئی زامات کدی کہ ما چارنی۔ بس کولو راجانی چلی۔ واجہ من رواں زامات ء چاراں، مہمان اتکگ ء جند گارے۔ رواں ورگ مرگانا بھی بند چاراں، ورگ بھی کاراں۔ ہاں، اڑے چست کنگے نہ؟ رنگ جنگا ایں۔ ہاں، اڑے چست کنگے نہ؟ اے باریں تریو ناکواں کجا زرت شو؟ ہاؤ، امید ما ولایتاں چہ اتکا۔ فقیر جان، ما وتی دام چیر کتا۔ انشاءاللہ کپی مئے دام چمگا۔ فکر مکن۔ تو مئے سرا چو پلپلادو وڑا چکر روکی ماور، برو ڈاکٹر بیار۔ زاہد، تئی واسطہ یک گولی بیاراں؟ اناں، انی منی سر ء درد کمو آرام ایں۔ منی گولی ء ہوا کمو وشتراں۔ گڑا من برواں ڈاکٹر سکی داد ء بیاراں۔ تو ہما اشتر ء مین ئے، انگت در نیاتکگ ئے۔ وئے، نازا کہ زامات بیمار ئے، تو انگت اوشتاتگ ئے۔ اماں، اماں، زاہد گوشی، نی منی سر ء درد آرام ایں۔ ارے، تئی پون لگگے، پون لگگے، بابا زاہد جان، تئی پون لگگے، پون ء بزیر، پون ء بزیر، پون کئی؟ او یار، منی سر ء کمو درد کتا، او من پننڈولی وارتا، نی الحمدللہ شراں۔ او، او سنگت، شما باز رندا جتا، ما انی چارگیانی۔ جی او۔ بس ما کایاں۔ شما کجا ئے؟ اوکے، اوکے، بس ما کایاں۔ او، 20 منٹ گوستا، اے انگا گاریں۔ او گندے بیاتکیں، من وتی دل ء گپ درست جتگ اتاں۔ ہمیشیں۔ بیا زاہد جان، بیا قرباناں۔ چے حال ایں؟ ٹھیک ئے، برابر ئے؟ خیریت ایں؟ بیا واجہ۔ چے حال ایں؟ الحمدللہ، دوست، جوڑ ئے، ڈڈ ئے، خیریت ایں؟ خیر وش، برابر۔ ما شکراں، بلے مرچی پارٹی گاریں۔ او سوچ پارٹیا، تو حالاں بدے، زیت تو کشے، ترا مزہ آت کہ اناں؟ بچا نشہ ئے نہ ایں، سک وشیں۔ دوشی من کشتا، من بال بیتگاں، پورا من آزمان ء بیتگاں۔ پورا بیاریش، منی دل سک لوٹی۔ ہئو کارانے، من ترا ہمے واسطہ وتی بیٹکا لوٹائینتا، منا گوں تو کارے است۔ پکیر جان، چی کارے؟ بگوش۔ زاہد جان، کار اش انت، منا استیں یک کٹاریں 2000ی خراب انت۔ من برتا مستری ء کرا، مستری گوشی کرون شتا۔ گڑا کرون ء بدل کن۔ کرون ء من بدل کناں، پٹا اوں پروشتگاں، انجن اوں ہلاس ایں، آئل ورگا ایں۔ گڑا درستاں بدل کن۔ درستانی بدل کنگا نقشی لوٹی، نقشی و منی کیسگا مان نی۔ پکیر جان، من سرپد بیگا نہ تو چے گوشگ لوٹے؟ ہو، اے تر و مہتر ءَ سرپد نہ بی۔ اشیا سیدھا بگوش، پکیر، بجن وتی دل ءِ گپا۔ زاہد جان، تو چہ ولایت ءَ اتکگ ئے، ترا گپڑکے زر گوں۔ منی 2000 کلنڈ ہراب ایں، تو منا کمو زر بدل بدے گوں، منی کلنڈ ءَ شر کئی، ٹوک ٹوک ءَ تئی زراں دئیں۔ اے ہچ مسئلہ نے پکیر جان، من باندا رواں بینک ءَ زر کشاں ترا دیاں۔ بلے پکیر تو برو اڑے یار، ہما چیزا بیار، سکیں وشیں چیزے۔ شما چی بگوشاں، تو برو بیار یار، من بلے۔ سکی لوٹگیں۔ ناکو، آ روچا کہ منا ہستا، من تئی گوں منتری ءِ دستانی دلا اتاں۔ مرچی کہ منا نیست، تئی جنک نگنا کاری چو پس ءِ وڑا منی دیما داں۔ شما مردم ءَ پہ ہستی ءَ چارے، آئی ءِ مال ءُ دولت ءَ چارے، شما مردم نہ چارے۔ زاناں من ترا گوں کارا پنشکا ہمدا بیا، تو بنندے ہمدا تریاکا کش۔ ما اگاں پنش کتا، اش ذمہ دار تئی جنکیں۔ ما آ ٹیما ٹیلیفون کتا، شتگی بیا، من وش نہ بی، ما ہمشی اتکگاں شما دیما۔ آؤ، تئی ٹیلیفون ہمدا گیگ نہ بیتا۔ اڑے بچا ہوش کن۔ ہاں وہدی کہ من ڈن ءَ اتاں، تئی تھری ءَ منا ہمرو فون کو۔ بیا شمبے کہ منا وش نہ بی۔ بیا شمبے کہ منا وش نہ بی۔ ما اتکاں، ما وتی سر پیر کو، نوں ما اتکاں۔ ناکو تئی دورا ٹیلیفون کجا بیتا؟ ریل بیتا۔ منتری ءَ سالے یار ریلے جتا۔ اوں ترا بارے رستا نہ رستا۔ منتری ءَ وش نہ بیتا۔ او۔ گڑا تو تریاک چیا کشے؟ کئے گوشی من نشہ کناں؟ کیا گوشتا من نشہ کناں؟ آ ٹیما کہ منا ہستا، تئی دستانی دلا اتاں۔ نی کہ منا نی، نی تو شروع کتا بتم بندگ نا۔ تو منا دل ترک کتا۔ اے ما بوتگوں، جو ترا انچو تک برتگوں۔ تو اے شرمگلے، تو منا گشین شترے۔ السلام علیک، چی حال ایں؟ جوڑ ئے؟ ڈڈ ئے، برابر ئے؟ بیا اڑے زاہد، تو مرچاں گندگ نہ بے۔ کجام گرے گار ئے تو؟ اوڑے چاچا، مردم کہ وار بی بزاں گار بی۔ منا واری ءَ گپتا، ہمے واسطہ من گار آں۔ منا چونائی ءَ تئی واسطہ کارے کپتا، منی واسطہ کارے شوہاز کن۔ بل اڑے زاہد، تو مزاق کنگا ئے، تو کجا کار کنے یار، تو خالی مزاق کنے۔ او من پرچہ کار نہ کناں؟ منا سکیا گپتا، منا کار ضرورتیں، من کار کناں۔ مئے سیٹھ کرا دگہ کار نیست، ہمے رکشہ چلائینگی، ہمے تو رکشہ چلائینگ زانے، مطلب بڑا سیٹھ کرا۔ او من پرچہ نہ زاناں، من زاناں، برے منا بر سیٹھ کرا۔ دور لوبا شتاں زندگی آسری۔ دور لوبا شتاں زندگی آسری۔ مرچی دنیا دگہ رنگیا پاتری۔ مرچی دنیا دگہ رنگیا پادری۔ دور لوبا شتاں۔ آسری۔ اے بدیں نوبت ءِ ہمراہداری نبی۔ اے بدیں نوبت ءِ ہمراہداری نبی۔ ساہگا گامیا دل ہوں ساڑی نبی۔ ساہگا گامیا دل ہوں ساڑی نبی۔ سی کہ رپتا ہما مرچی ہوا تری۔ سی کہ رپتا ہما مرچی ہوا تری۔ مرچی دنیا دگہ رنگی آپا تری۔ مرچی دنیا دگہ رنگی آپا تری۔ دور و نوبا شتاں۔ سکیں روچاں پدا گیر بیاراں چتا، چم زہیریگ باں ارساں داراں چتا۔ وہد برگشتگی کسہ نوک کاں، وادی آپ تہا آچ شاروک کاں۔ وہد کسہ ہمو مردماں باوری۔ وہد کسہ ہمو مردماں باوری۔ مرچی دنیا دگہ رنگی آپا تری۔ مرچی دنیا دگہ رنگی آپا تری۔ دور و نوبا شتاں۔ ما کہ زی دیستگا مرچی ہم چارتا، ما زاہد زندگی شریا چارتا، ما زاہد زندگی شریا چارتا۔ ما زاہد زندگی شریا چارتا، زندگی چا وتی مرچی کشکا دری۔ زندگی چا وتی مرچی کشکا دری، مرچی دنیا دگہ رنگی آپا دری، مرچی دنیا دگہ رنگی آپا دری، دور و نوبا شتاں۔ او اڑے مرچاں زاہد گاریں، امیدیں چہ مارا چہ گلہ ایں۔ ہا وڑے کمکے گلہ ایں، بلے من ٹیلیفون کو مگو ما روگیں ٹکانا بیا۔ گوشتی کایاں۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ نام ءَ بگر جاگہ ءَ روپ۔ بیا ماشاءاللہ زاجن تئی عمر مزن ایں۔ او، چے حال ایں؟ چے حال جوڑ ئے؟ زاجن جوڑ ئے۔ چے حال ایں؟ زات پل پیٹ ئے برابر ئے۔ اڑے زاہد، تو مرچاں گار ئے، مئے نیمگا نیائے۔ او اڑے منا رکشہ ءَ گوں ٹیم پاس کنگا۔ اشکیں نندگا فائدہ نہیں۔ پو تو رکشہ چلائینگا ئے، نوں ترا ما و دستان دلا بکنیں۔ تو کہ رکشہ چلائینگا ئے، گڑا ترا تریاک کشگ ءَ کجا ٹیم رسی؟ او اڑے ما مرچاں باز کم کتا۔ ما کمو کمو ورگاں۔ نی من دلمانگاں یلہ بدیاں۔ اشی کشگا ہچ فائدہ نہیں۔ تو ای یلہ کنے؟ منا باور نہ کن۔ زاہد، تریاک ءِ یلہ کنگ آسانیں کارے نہ۔ اے وہدے انسان ءِ خونا گوں ہوار بیت، سوال پیداک نہ بیت کہ مردم ایشا یلہ کنت۔ و اے وڑیں گرک بازینا جتا۔ جی قلم کار۔ جی۔ یکی چہ دلا پیسلہ بکن، یلہ بی۔ من چہ دلا پیسلہ کتا، من چیز یلہ دیاں۔ و مرچی اوں من چنڈکی وارتا۔ نی من نہ کشاں۔ من رواں کہ منی کار وقت رکشہ اوشتاتگ انت، سیٹھ منی جندا کشی۔ شریں وشیں۔ شریں وشیں۔ اوکے۔ وشیں۔ اللہ مدد۔ ایشی اگاں یلہ کو، گڑا من وتی موداں داراں۔ گوشی من تریاکا یلہ کنگا آں۔ پدا گوشی انوں من چنڈکے وارتا۔ ایشی اے گپ منی دماغا نہ پترگیں۔ تو من چون دلترک کتگا؟ تو ترا واد بے واد نیست۔ تو ہر دم ہر ساعت کائے دروازگا پچ کئے، ترا تو منی دل پروشتگا۔ کجا من بیتگے؟ کجا بیتگا؟ من کجا بیتگا؟ من کار بیتا ہوں شما نورنڈے۔ نی کہ من کار آیا ہوں شما نورنڈے۔ اے گنوک کتا شما منا۔ منی چون تو وتا پریشان مکن، اللہ خیر کن۔ درستیں کار تئیگاں شمبے، من ترا گو اے بچکاں مزیر۔ سدگنج، نیمے کارا کئے زان؟ آ وقت کہ من زو شریں بچکی آں، بن سر روزگار آں۔ من نزانت کہ شمرو ہمیں نشہ ء دپ جاں وت برباد کن۔ آ ٹائم ء تئی چم بند اتاں، تو مردم نہ چارے، تو مال دولت ء چارے۔ منی پت راست گوشی، دیمے کارا کئے زانت؟ پرچا کہ منی قسمت ء ما بیتا، بے قسمتے کار نہ بی۔ سلام علیکم سیٹھ، چے حال ایں؟ جوڑے؟ ما شتاں دکان ء، بچکا وت دکان بند کتا، ہوٹل ء نشتگے۔ سے روچے زر ما نیاورتگاں۔ او مرچی رکشہ خراب ایں، گراج ایں۔ 300 روپیہ حساب ء بجاں، سے روچے 900 روپیہ باں۔ 100 روپیہ منا واپس بدے، ما رواں۔ زاہد بیٹا، تو نند، من تیگ ما کارے ہستے۔ زاہد بیٹا، کار ایشیں، تو روچی چنچو کمائنے؟ 1000 روپیہ کمائنے، 300 روپیہ تو منا دے، 300 روپیہ تو رئے نشہ کنے، باقی چنچو بچی؟ 400 روپیہ۔ اے 400 روپیہ کو متئی لوگ چلیتے؟ سیٹھ چی بکناں، ما سک مجبوراں، بغیر چوشیا نبی، دنیا نگوزی۔ منی چوک، ترا لوگ مجبور نہ کنگے، ترا نشہ مجبور کنگے۔ او من ترا یک سوجے دیاں، تو منی سوجا بگر، تو شر بئے۔ تو برو تی علاجا بکن۔ وہدے کہ تی علاج مکمل بی، تو بیا منی کرا۔ تو رکشہ مچلائن، تو منی آٹوزا نند، آٹوزا سنبھال۔ تو باز ذمہ داری بچکی ئے۔ اناں، منی چک وتی چاریں سوراں ترا دات نہ کن۔ تئی وڑیں بازیں نشئیاں گوشتہ کہ ما وتی جن ء سوراں بھا کنیں، وتی علاج ء کنیں۔ بلے آیاں وتی نشہ یل نہ داتا۔ تو چون نشہ یل دے؟ منی زاگ ترا وتی سورا دات نہ کن، نہ کن، نہ کن، نہ کن۔ ناکو، بلے اے سور ما وت داتگاں۔ مردم کہ گٹ بی، گناہی ءَ وتی مالا کتا۔ من وتی دلا چہ اے رندا پیسلہ کتا، من علاج کناں، وتی نشہ ءَ یل دیاں۔ من رد کپتگاں۔ من تری من شر ہوں باں۔ اناں، تئی شری دروگے۔ آ مردماں کہ نشہ دپ جاں، آئی ءَ مفتینے۔ منی چکے چارے سوراں، وتی وڈال مدے۔ تئی سرا باور کنگ نہ بی۔ منی چک ءِ چاریں سوراں بل کہ باندا آئی ءَ سکیں سوری گری تو آئی ءِ کارا کایاں، آئی ءِ درد ءَ وراں۔ ناکو، چدو مستریں سکی کجام ایں؟ اگاں من وتی علاج ءَ کناں، من شر باں، من زر، مال، دولت دگہ کمائیناں۔ زر دست چل ایں، روت و کیت ایں۔ بلے شما زر چارے، شما منی جان سلامتی ءَ نہ لوٹے۔ منی چک وت نمونی ئے، آ وتی سورا دات نہ کن کہ تو وتی علاج ءَ بکنے۔ شرے، شمارا چہ کاریں؟ سور و شمے نہ آں، سور و شاری ئیگ آں۔ شرے شاری، تو وتی سورا من دے کہ من وتی علاج ءَ بکناں۔ شفیق، او شفیق۔ کئے واجہ؟ منا تئی برات زاہد۔ ما زاناں تو زاہد ئے۔ چیا آتکگے؟ کیا لوٹے؟ ترا کارے است؟ منا درستاں یلہ دات۔ بہتا، سنگتاں، جناں اوں یلہ دات۔ تو من یلہ مدے۔ تو باز دیر کو منی برات۔ اگاں کمکے وہدا ساری بیاتکینے، مئے ماتا ترا چارتگا، تئی دیداری کتگا، ترا مدام یاد کو و پریشانا کہ زاہد مارا نزیری، زاہدا مارا یلہ کت شو۔ ہمے جیڑگ جیڑگا مئے ماتا امروز یلہ کت شو زاہد، مئے ماتا امروز یلہ کت شو۔ کجا بیتگے؟ کلو راہ داتا، ٹیلیفون کتا، کاگد و کراچ کتا، یک جوابے تو بداتیں۔ کجا بیتگے زاہد، تو کجا بیتگے؟